تربت کے علاقے شاہی تمپ کے رہائشی عطا اللہ اور بہمن کے رہائشی یاسر حمید کی فیملی نے تربت پریس کلب میں پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ عطا اللہ کو 13 اکتوبر 2024 کی شب کو اٹھایا گیا، جبکہ یاسین حمید کی بہن نے کہا کہ ان کے بھائی کو بھی 13 اکتوبر کی شب گھر سے اٹھایا گیا تھا، جو کہ بے قصور ہیں۔ منی برات عطا نور بخش 13 اکتوبر ءَ 2024 ءِ سال ءَ لوگ ءَ چہ چست کنگ بوتگ۔ منی برات ءَ اے ماہ ءِ 13 تاریخ بیت، 4 ماہ پر بی کہ انگا بازیاب کنگ نہ بوگ ءَ۔ ما دھرنا داتا بھی نشتگاں، ما پدا چوکا نشتگاں، ما ڈی بلوچ ءَ بھی دھرنا داتا نشتگاں، انگا مئے گپ دیما روگا نہ ایں اور مئے گپ، مئے برات انگا بازیاب کنگ بوگا نہ ایں۔ ما ریاست ءَ گوں ہمے اپیل ءَ کناں کہ مئے گونڈو بے گناہ آں، تو بے قصور ءَ برتگاں، مئے گونڈو جلدی بازیاب بہ باں۔ منی برات یاسر حمید 13 اکتوبر ءَ چہ 2024 ءَ چہ چست کنگ بوتگ اور ما ہرچ دھرنا چیزا گون بوتگاں گوں، بلے ہچ انگا منی برات بازیاب کنگ نہ بوتگ اور ما لوٹاں کہ منی برات بازیاب کنگ بہ بی اور بازیاب نہ بی، ما انگا ننداں دھرنا دیاں۔ ما وتی، ما مطلب پریس کانفرنس کناں، ما درست کناں کہ مئے برات بازیاب کنگ بہ بی۔ فیملی کا مزید کہنا تھا کہ ہم نے ڈی بلوچ کراس روڈ اور شہید فدا چوک پر دھرنا دیا تھا۔ اس وقت اسسٹنٹ کمشنر تربت نے 3 ہفتوں کے اندر بازیابی کی یقین دہانی کرائی تھی، مگر ایک ماہ گزرنے کے باوجود کوئی پیش رفت نہیں ہوئی ہے۔ لاپتہ افراد کے لواحقین نے مطالبہ کیا ہے کہ اگر ہمارے پیاروں کو بازیاب نہ کیا گیا تو احتجاجی سلسلہ شروع کریں گے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔